السلام عليكم ورحمة الله تعالى وبركاته داود ياشكو حرم الباهين تنلان نكسو نواد البرنامج كبوليقو على باين كفا من نوع رماع السياسة دا ودامة الجيس كافريكا برنامج كالا وحي قلق القاتل صاحبك يا عبد الرشيد نلاني سولو عبد الرشيد وباساتي قاسم قصف فايدة دا مادة وداشة كتحا والباهين تنلان عبد الرشيد ان برنامج كبوليق ما توحا ستو ساعة ديرا دو سارينا ودن كيتوبيا ومدوني شو قدام بيا حالة دي شو أي لبلا عج أي كل وقت كعسنا ين نجا كلي ما نتوه حجري كل ما أي شيء إن مدحضة إن مدرسة بس إن سمال استين يسيب أو كلي إن مدحضة أون ليف برا هدي أد ورك شو قدام بيا النوت أنا تانش أو ما سنت هاي قسم بس فرا إن دولة بس هنكبر خبرني دولة إثيوبيا وبيهم جو بدك إثيوبيا قلاسي سياسة كذا شيء جدا ممكن فنان كها يا وطوع ميت جهة أصول بدري سياسة دي وكسر الحزب اللي تها حتى هي بي بي كاسو حيا ربنا وشيء وشيء سوء هاي وهنا لا هنا دي في قبل كا أما ودن كبا حكومة دي هو ودن كيس لا تبغى تواصل تي بي إلف تاس لقبل كي فنان كسر بدري دويش سياسة ده أجنده هيك سي يا قرشي وتي حزب بي بي ميت سي بي هو كبدلا een gobolka oromiya waxa ka dhacay wali ka socda mudaharaadyo inkastoo sidii maalmaha hore ay sanahay isfahanwaa iyo wali taagan waxa xamar oo lagu fahmay majirto ee tikays waxa soo akran tahay ee sidoo kale gobolada ee shucubta konfred oo nafta koob ee xaal ka taagnayd aga ana kuma taagnay xaaladaas marka loo soo dhaado wadankan iyo Somali state wuxuu noqday gobolka ee kamida gobolada Ethiopia ee ugu amaanka iyo xasilloonida badan marka la fiiriyo xaaladda ku jirno gobolka ee hore uu ahaa meelaha ugu dhibaatada qalaasada badan Ethiopia ee kadib markii ay ururkii gobolwadoonka oo dhan ay heshiis la galeen dawladda Ethiopia heshiisna wadaad kaas u dhigay inuu noqdo ururka oo dhan ee xisbi siyaasadeed kaas u halgami doona gobolwadoonkiisii beddel doona qaab qalin ah halka ay hore uga jiddo ugu jireen Korea. Kaab dhe shido in ona lef aw ona sidoo lagu yaqaan waxa rag halgama oo inta badan in si xorriyado u helaan in ona xoreeyaan Soomaalida Somali state. Ee macnaa in la dagaalamo jiray in Ethiopia. Kaab dhe shido hadda in maxaa isbedelay maxaa siyaasadii ee maadaama in aw wada hayaan rag quriga ku dagaalamo hadda arintu maxay qalin uga dhigeen waxba isbedelay ma iyaga nafsadooda ba maskaxdooda la manguuriyay oo laga bedelay arintii gobolwadon kara. خاصه ان جهده اول نلف دوكه بدل كل صوت الصراع اي هرت هذا الكوتشتي ضد بها يا كل انت ضد الله بركه عيب ان هدف كي ان جوكا سومالي ستيت ما سومالي قلبي ما قول كو قادين اي ما قاطو ان بيس ايثيوبيا وقت ان يطوع الصوري ان اول نلف سمي جوكا سومالي سومالي قلبي وحا سيدو كل كده قال لي جمعنا كل أقبل الموضوع جم هدي سبع سبع إلا كتب لي جاف على مكان شيء اسمه هذا البلد يسدو كل ما جم هدي أوروبيا الاتحاد مالك دمان وهم سيبتي أوروبيا بدل وراي تاع اسمه هذا البلد بدو بي اس اف وهرانتي 2010 سووا لك على الشيء اسمه دولة إيطاليا أول نلف هل كان كل بره وصل إسنا قاب كوريا إن إيطاليا لغاك يبغوا كاس حب يدرك يقولي عربي hal dheeri marxalo fara badan oo qoyba oo soo maraba way dagaalamaysay laakiin xisbiga talada xiliga hayay ama dawladda xukuumadda xiliga talada haysay oo ay xukuumadda TPLF oo nafsiga wadanka ku qabsatay qori caadi waxay ahayd xukuumad aan aaminsanayn in wax wada hadal ah wax loo xalin karo oo aaminsanayd san u aaminsanahay in wax walba dirqi ugu xaliyo way awood sheegtay gobolka Soomaali Galbeed dhibaatooyin badan ayaa geysatay dadban ba barakacay dhibaatooyin aad fara badan oo la fatixiyey shacabka gobolkaas deganna oo ay ka geysatay markii ay Ethiopia ka baxday sistemkeeda xukuumaddii hore ee TPLF ee wasiir wasaaraha haatan hayay Abiy Ahmed qaab ahaan xilka qabtay ayaa waxa uu la yimaaday Abiy Ahmed istaraatiijiyad tii oo ka bedel oo istaraatiijiyad aan la hadal istaraatiijiyad oo halada ahayd wuxuu xabsi ka sii daayay maxaabiis kumanaan maxaabiisna oo xilla ama siyaasadeed Ethiopia waxa ka tirtay hada dagaalama sida oo wadare oo ANLF sida OLF oo Oromia Liberation Front sida ONAC iyo Gumbot 7 oo Ahmarada iyo Anfarta iyo Oromada iyo qowmiyadahaas waxay lahaayeen in ururro gobolnimo doon oo doonayay inay xukunka Ethiopia ama ku xoroobaan kuwa waxay aaminsanayeen in la xoroobo oo Ethiopia ka xoroobaan wadan geed madax banaan sida oo wadare iyo ONLF Oromia iyo tan Soomaalida
وكان في أمسنا إن حكم كتيبي لفقر العربي وده مركز إثيوبيا أي شيء كان مدينة كبيرة ده وشيء بالله قلت وحلوه شيء أو نلف هنا يعني حسب الأوتو هلجن كي رمضان كه يقول حلو بقى ما أمسنا يركز وشيء أو نلف هم في غدا سامع بعد مسنا لكن إن أي كود ده ده ما يعال كود على بحاجة كل كوين ولا كود ده قال إن ما دام يصدق الصنم يحبط عيسي تبت من هاي بركة عيب إن بلت استراتيجية اللي بدلوا هاد استراتيجية اللي بدلوا أقل وضعه أو يقشون هذا إن بركة يوم أول نلف حسب اللي نقطعي منك ثلاثة هاري هاي عبد إيلي وكيل هاري منك هذا حلك هاي مصطفى عبد جاب تو اللي هو نلف مسؤول اللي مكتوب عليه لكن مركز جنب هو كثرت أما هو كعدو أما مسؤول كغالي كيسك حلك ده دورة شيء معه أود أفجم بيك هتا أود نطلع ثاني هتا إيه أنا لما سأل كوار ربنا وارحب بيسيل وساسه لو بيسيل أو بيسيل هنانكا هنشدة أما كورس هنا قطر مهمل وهاي صدق صنع يكوتين دور يخدمي وراح فشلنا هي ويسكو على هي ممكن استراتيجي جودي خبرة ضو أي وبيسي وشو مع سلطة طبعا من ذي وأنا قلت حتى ممكن توبي كمال كذي يعني حقصنا وقتين ولا هلا وي مصطفى مر عشان ما مقيسة الحزب الأول هلا لأن هو حقص على جو كه مرحلة جديدة ولا هلا كل حياة الحزب الأول ألف يو مدة دي بي إل شمال ستيت وقرني عجب لبدا كل كاس مع كل أد طبعا لوسو وينيو مع مربع مهم أهل المدينة أهميته أي تهي إن شعب كصومالي قلبي ويحي شعب صلى الله فبحي سوق بتي وأنا مرنا بس سنة بقى أنا أقال كريم إس أفجروا أما إستبعتو كنت إبعت سياسي دو بودت قوار نافر قوار بكان قوار بكان صعب بروشو دو كتجن وبروشو مسكيحيا عقليا يقنقنيا أنت بلد لا تقود بوري ولبهدلين والنبر هرب بدل قبر تطع وعيا جلو مسكيحيا وعيسى أنت دو كتبتو حيال بدل وعان في سلام ليابل وبوليس المسلمين أنا دول ما أودا شاحن ما أودا إن أي خلاف مش تاع هذا حتى أقوله ما عندنا سيطرة على الإنسان نيجي كده من هي اللي قلنا دم هي قبل كقول من هي روح حمد ينتهي وبرئ مفتيس عيد يجلس عب عرض كل كيس على عب يصير يجلس ما كان يجلس وروح حمد شهيدي مفتي براها ومع سيف على وسمه هي ومال قليل لكن ما هذا إنه إسخلاف إسقاب قبس أهمك بالب وحنقول إساء وحن خسارة ولكا إذا ما أبوكا إيقوان إليك إلا الله ونسك الله في المدان دور الله إذا إتو بيداس أوضا قرانا إساء لن بقول إلا إساء وحن أمور لهم إن الله تشهد ويسكو تشهد في أفكار السياسة اللي عندي وانا لف وحي قبل بالحجارة كل ألا وأهل دم إساء صوت نسان ليكو بحنسي ما أبوك حد ينجرن system kii hore wuxuu ahaa system maqaarsar ah oo ku gumaada ciidanka iyo shacabka iyo siyaasadda waxa ay ciidanka dad ugu gumaado shacabkooda si ay ula dagaalamaan oo nal ah istaraatiijiyada la bedelo oo ciidamada iyo booliska oo is dagaalamay hal ciidanyeen shacabkii dadkii la xiray hal ciidanyeen hal wadiyeen afkar leeyeen la midayay waxna aad fiican waxa kale oo ay aaminsan hay'ada dadkii oo saaray oo soo saaray isbuuc hore ay hukoomada Soomaaliya state soo saartay guddi gole odayaal ah oo golaha degmada iyo xaaladda gobolada golahaasi oo ka waa qasha gobolada ku tan gobolada Kuuraya Soomaaliya badan baad ka qorayaan ee state ee sagaal iyo toban iyo ku tan tan gobolada dadkaasi in qabala soo saaro guddi afeen suukenta dadka oo ay dadku weesay dhibaato ma dhaxmare waa dad caamiyad oo meel oo farta saara boqo qotaa marka waxaan bihim waa bulshada iyo siyaasiyiinta wixii inaga dhaxdeena wixii bulshada soo gal dhaxdeeda meel ma qabno wixii laakiin ahmeedan la saaro xornimadii bariyada lagu ma helay dawladda xornimo aan bay loogay kulli baqayna ku imaay kulli baqani ee bandara tirway habari xornimadii iyo wixii la raadinayay waxa la yaabaa in ma joogo ciidda soo buso ee mo gobol dawladda ee wadti afkaarta la gadeeyo oo ciidankii dhalinyaradii iyo haweenkii iyo qashii iyo siyaasadii la midayo oo Ethiopia haddii aan u ciirto hal midow tan aan jeenay tan waxa
تيبر وخمسين أردن وحد شوي يقول اتحاد أنا لفت الوجد لكن أفكارته ما مدى سنين منجري أتعكت لها لكن ما طرح عمزين ولا بسوي كوع عزين هاي يعني تنا دون رجع يعني عشان نعرف الحين على دعم كريدة ها من لا يري كها وهرجع ما تحصل تكلم وهرجع ما تحل هاي ويجي وبدأني عمزين هاد الصوت قال لمي وصوت جنبول تجري بجرا وهرجع هاي أبى يوبك بقول ده طاوع عجل ولا بيوت ولا بجرا نتنا دون كوي نت from نتنا دون قال كي تيب ألف في يوم ألف في الاتحاد لكن كل ده يقولوا شو يبغى معناه هلا أو حجرة مركي إن السياسة دي ولا لو أنت هو بيجي لازم صور ولا أي هرف تاي حكروا بجتا نقصفة وحاسين ما شارك أيضا شارك مجالات ودري ما قلت ما بيجي ما تي وزير ده هو أنا ما وزير ده هو إنك أنا ما كويس كده لكن هلا فلان في السنة دي وضعوا على وزير الصومالية فلان بتبقى كمان كنا صديق ليه الصومالية بس أنا كوف سياسة كذا عيسي ما ممكن شو نشتري فلوس عمدي وقبرنا ليراها وعند طيار وزير وطيار رومانيا أفريقيا حل هيا عشان أقول مثلا وزير داس كوف كذا عيسي يلا يو سيا يو نكلي على مستوى أكبر بعدين تعال ل ناس كوف تنا ماتي ونقطة كيو هذا عشان جدي ما تسيبوا لوس وبي ما تحتى لو قلنا كون سجى يو مستوى عالي بينا يفلسها يصير حلو دلفت حق إسمه هو دلفت أخرك أهل هذا قرط طبعا يعني ما أنا كسرت من جلاد الجديد أو الوضع يرسم كرب حام الجديد إنه هنا يعني تعسي كسي سؤال الشعب كان وراثه عيد حق بكوتشي عيد ده هو بروتو ما يب حق الكونتركت كده أنا لي لا يبغى يمر هم المية برد وقف وقدان كان واحد لكن هو قالوا كونستراشن كقصة يو وطلق وحاق أيوه أما مراكت وقود أيوه أما قرق وقس أيوه نفع كتنا نفع أنا وأرهم بي وقوري نفط هو الله قبل كان تاكاو البكاملة قفت ما هو عاصل قفت عاصل معاولين إلا وحلقي أندريس كيه أنا بدي ألمي حلقي من مستحي المرأي ميلان غول صوت إلا ما أنت تيب بيلا حق بأنت الإيمان هين حق أنت إيمان هين كيه بالمسا العين كيف يبلغ قرية ما لعين قرية نفتوه يا رحلة نفتوه يقولي إن ما المعلمة كم إذا عيد الصومال قلب هاي كل عدسته كل عند كولته إن حرمه ملك رك نيك على يا أبو إنه وجد في سجلنا أيوه أما غي يا أبو إنه في كله أيوه هبل وانجل أما سياسة وانجل إيش المعنى أبسط هذا هو تشين قبل شد قليل يسوع لا يبقى مصر إنه وسيو كم ترى تقول وطن بس وطن حاله لسواسع لكن عاود وطن أس عرفته قديسة هنا إنسان حال سنتيمتر إنسان كل إلا رفوج القبر دين نفتي سوء وعي عدس عين الرمادات مرحبا عن جيلنا إن شعب كان سياسيين تهي وعاشا حقا على جرد يقوني هنا فارت الله لنا دايو لون ميدو سياسة إثيوبيا وحنا لا يقبط واحد حلينا هنا إن أرياش على سالي هدية أي حليا أول ما عبد الشيء حاكي صب من كاركولا هنا حديث أي مدوان إن ركبت البودي أها إن مدانك مصطفى عبدر يصير أو كده لحظة أنا لف ما حكس هو كل كده قاسم قلت وحيس هاري حلا صوص هاري جودي فرسمه جودي جالس ولا بلا نبع ما ممكا في محل ده يوم لف حكروا جت ما قاسم قلت له أنا قاعد وهذا كان مش هو ده كده قبل ده وهذا هو ولا وعشوا مالي من ما أنت أورما مدرون الأحمرانها متكن مدر ما هو كان يحسب مدر مدر جنب الصومالي ولا هو يسوي هلو أبتي أدب يحسب دي مركب جود جاس وحي سمين هي وجود في الصمو وحي سمين هي وحي على ركبة ثمان يوم طبعا دورشة وحس ودورشة توسعة تي إنك صوت يتوب بدو ولا جد دورشة لا وحن حمين ما دورشة لا الخبر يوم إن أنت خبر هس أمينتو دورشة مش هو خبر هيو ما توه نلف دور هاي هاد ما نلي يا مدربيني وبوم ريكول يوم نلف واحد السوق كان لا مو شغال يوم نلف كنت زبوط نفك بسويه نلف أو نلف حنا وتو عم السمال استعمال كأنفتيش بيجي سان لغو إن قف دورشة حوش دورشة أن أهمية للسين أهمية للسيو تهيد دا باري نتفق وايس وايس كلهم لكن تي بلا فوت كوال بومي ضد بلا لاي كبدا على فرقمي طب بلا مورا بومي الله سمعيو بودي جاس اكشي قيام كستو اسو الواجه
هدي أنا أمالي في إن شمال الستيل كانت بيان شيس كتوبيا لك لين إيه أحد خلالة ومعاه شيس كاسي ممكن يقلها يعني عندك وحدك سواء دقاء الله بأس حرفي بس هي قيئة وحدس حرفي بلبا تيه دمية جي تن بدها بس هي سيكا بيان بسوشي وانا لفار فارق وحيوها وحيوها بقعي وادعا ما أنت بيكا داوعا وقت بوضي وبمضي يعني كريئة أنا هل قنا بقوة عدري غصب على رونا ولا لا عيدك يجيب بوليس وانا رونا ولا لا أكيسا نين لبط بذيء بوان وانا يال تزكي وانا يحبت كارب فاسي وعيدا يجيب بوليس وانا بوش رأي أكيسا سيدو كان يجيب بلالكي وانا نفع لبط بذيء بوان ما لا بأي كنا بوش إن كان وانا يفتا يجيب بوليس كيها السعودية الهوليديات يعني ما بوش رأي وانا وانا فيهين لمن بيري قاتيال أو وضع كحراشي أو على شو شو كريستيا أو شو كريستيا من كول ما لفت الوقت برضو يسمون من هذا الجروب وسوا أن سنة عب سنة يبقى يعيد يسوا هو على وحش لكن دون شيء أفكار كل دون شيء أفكار تي هيك اللي جالس إن هالك عم بقول إن كل جالس أو ما سيسوا عن حصوا قابتو ما أنت الوضع قف لوم مفقود يعني أما دعوة ما عندك فقود يعني إنها كبيرة الحمدين إن يكون راح يستان كنا استان أنت أي نول اللي هنا مغلطة أو في عن كتلة هيدو أنا غلط فهناك أنت أول ما سمعت عبد الشيخ ضوء أنت سيوم سوق قبيل لا برامج كبر بيجي على وات خلاص عطان وربع أنت غلان وحال كان لها برامج كي لغة قاضية عبد الشيخ ما نعني والواقع سيما قصفة أنت على كل دول ما برامج كم برامج بسم الله الرحمن الرحيم والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته أمانة الله.